ڌوڪيباز، وڏو تون ڌوڪي ڌوڪي ڌوڪيباز. او عابد ڇا حال آ؟ خوش آ خير. خير آ نه؟ قرار لڳا پيا آهن. قرار لڳا پيا آهن. ڪاڏي ٿو وڃين ڀلا؟ يار پڙي لڳي آ ٻڌو آهي ري ٻڪريون ٻٽي وٺڻ ٿو وڃان شيلا ويلا ڀلا آيا آهن ٻڌون ٿا. ها هيل سال ڀلا آيا آهن مون کي به يار وٺي ڏي هلون. تون به وٺندين؟ ها وٺي هل. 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 اڙي تون آهين ڇا دلدار؟ توکي ڪيئن خبر پئي آ؟ مان توهان ٻنهين کي صحيح طريقي سان سڃاڻان ٿو، ٻيو به دوست آهي هڪڙو، توهان کي پوليس به هاڻي ڳولي ٿي. توهان کي. ڀلا تون ڇا آهين هن ۾؟ توهان وڏا ڌوڪيباز آهيو. اهو مون تي ڪيئن ٿو چوين؟ ڌوڪيباز. توکي خبر آهي مان ڪير آهيان؟ توهان مون تي ڪجهه به نه هلندو. اڙي هائو هائو ڏٺو سي توکي. ها ڇا ڏٺو. هل. ٻڪري ڪهڙي پسند ڪيئي؟ ٻڪري اڇي پسند ڪئي، ڇا ٻڪريون هي آهي تون. ڪيڏيون خوبصورتيون ها، پٽا پٽي وري اڇيون ڳاڙهيون، ڪهڙي وڻيئي؟ پر پئسا يار گهر وسري ويا. نه نه. الله. پوء کڻي ني. ها يار کڻي اچان. معنيٰ وٺڻي پوندي. وٺڻي پوندي. وڃ وڃ تڪڙو وڃ تڪڙو تڪڙو ها تڪڙو تڪڙو ڀڄ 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 تڪڙو موٽين. رک رک اهي منهنجا دوست اچي پيا هوندا رک. راجا تو آهي دوست آ مون وارا پئسا ڏئي مان لڌا آهن. اڙي منهنجي دوست هتان ويو هاڻي ڪريا هوندا هن جا منهنجا ڪڏهن آيا. بس ڪر مون وارا پئسا آهن. پئسا نه ڏيندين؟ نه ڏيندومانء. نه ڏيندين؟ نه. پئسا ڏي. پئسا نه ڏيندين ڙي. هاڻي مان توکي هڪڙو تحفو به ڏيندس. ڏي وٺ. هاڻي مان جائيء ۾ ڏيندومانء. هاڻي هل ته تحفو ڏيندو. هاڻي توکي ڏيڻو ئي پوندو. پئسا ٿو کڻي. پئسا ٿو کڻي. هل. آيو آ پئسا کڻي. اڙي ڪمر کان پئسا ڦرڻ مشڪل آسان ناهي. مشڪل آ مشڪل. دوست کي ٻڌاء پئسا ملي ويا گم ٿي ويا. اڙي ڇا ٿيو اٿئي؟ عابد ڇا ٿيو اٿئي؟ ڪنهن ڪنهن ائين؟ تنهنجا پئسا کڻي وئي قمر. قمر کڻي ويو منهنجا به مان به چيان پئسا ڪاڏي ويا گهر به نه ويا ڪري پيا پئسا. ڌڪو هڻي ويو مون کي. قمر ها قمر. بدلو وٺنداسين هن کي نه ڇڏينداسين منهنجو به نالو علي. هلي آ تون مون سان اسپتال هلي آ. وري جس سيٽيان تنهن کي به سٽيندين. مان ته نادان هيس توکي سمجهي نه سگهيس هاڻي مان سمجهي ويو هان. ڌوڪيباز وڏو تون ڌوڪي ڌوڪي ڌوڪيباز ڌوڪي. يار اهو وڏو لوسي ڪمائڻ آ توکي ڌڪ هڻي. وڏو لوسي هو يار ڌڪ هڻي پئسا تنهنجا کڻي ويو ڌڪ هڻي مون کي. اڙي اوئي اوئي ڪير ڪير قمر الائي ڪير تون ڪير. يار منهنجو دوست اڳي پاڻ زخمي آ وئي. اڙي بس ڪر نه ڪر. اڙي تون زخمي هوندو سندي مون کي چپائي آهي آهي ڪيترو. اڙي جوانن جا قد نه آهن ڪڇبا. اڙي ڳالهائيندو وري. ها چپا اڏائين اٿئي. چپا اڏندو آهين. هيٺ ڏي. اڄ تون مري وئين. مري وئين. ها زخمي هوندي سوندي وري هڻي ٿو پاڻ منهنجي ڀاء کي ڇو گاريون ڏئين تون منهنجي ڀاء وانگر آهو. مري وئين تون اڄ. جدا ٿيڻ جو اچي ويو وقت آهي جدا ٿيڻ جو اچي ويو وقت آهي ڀاء جي گاريون ڏي. اري دلدار درياء درياء ڇوڙي يا لوڙي. ادا مٽل تون سان ظلم ٿيو قهر ٿيو. ناحق ٿيو. پوليس وارن ڏي به ڪمپلين ڪري انهن به مون کي ڌڪا ڏئي پئسو ڪري ڪڍيو. اڙي ٿيو ڇا آهي؟ منهنجي دوست عابد کي ماري ڇڏيو آهي هنن ڪامران وارن جو دوست. اهو قمر. ها قمر انهن جو دوست. قمر وارن جي ڪافي حساب ٿين ٿا ان جي نڙيء تي لت لئي ساهه ڪڍندس هاڻي. انهن کان پلاند وٺرائي ڏي منهنجي دوست جو. ڪنڌ مٿي کڻ تون آزاد آ هاڻي دلجاء ڪري وڃي تون گهر سمهه هاڻي انهن سان پلاند پاڻهي ئي ٿيندا. نه ڇڏجانء ان کي بس ڪنو موت ڏجانء. نڙيء تي لت ڏيندومان اڃا ڪهڙو اٿن ڪنو موت. هاڻي تون هل. پاڻهي مان ان کي ڏسان ٿو. هنن کي تمام گهڻي کٽيء کنيو آ. منهنجو سوٽ کي ات خراب ڪيو اٿئون. ڄاڻ هن کي تباهه ڪيون. پر هيء ٻي ڪمپلين آئي آ. ٻي دانهن کڻي آ. نه ڇڏبو هاڻي. جلدي هن جو خاتمو ڪبو. Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.